محمد وعلى محمد صلوات. اللهم صل على محمد وعلى محمد وعلى محمد صلوات. اللهم صل على محمد وعلى محمد. اللهم صل على محمد وعلى محمد. شبیر سب دنیا تیرے نام سے زندہ ہے، شبیر سب دنیا تیرے نام سے زندہ ہے، یہ دین محمد کا تیرے نام سے زندہ ہے، شبیر یہ سب دنیا تیرے نام سے زندہ ہے، اللہ کبھی کلمہ تیرے نام سے زندہ ہے، پھیلی ہے زمانے میں توحید کی تنویریں، گونجی ہے تیرے دم سے کونین میں تکبیریں، حق تجھ سے پائندہ تیرے نام سے زندہ ہے، شبیر یہ سب دنیا تیرے نام سے زندہ ہے، تعبیر خلیل بھی تو اور فخر مسیحا کا، تو وارث آدم ہے موسیٰ کا تو کہنا کیا، جب نام شہ بطحا تیرے نام سے زندہ ہے، شبیر یہ سب دنیا تیرے نام سے زندہ ہے، منی کی سند بخشی تجھے سرور عالم نے، پھر یہ بھی کہا میں ہوں شبیر تیرے دم سے، شبیر تیرا نانا تیرے نام سے زندہ ہے، شبیر یہ سب دنیا فطرس تو فرشتہ تھا حر کو بھی امادی ہے، جائب نے مظاہر کو اور دین کو بخشی ہے، یہ دین نبی حق کا تیرے نام سے زندہ ہے، والفجر میں تو شامل تطہیر میں تو شامل، کوثر کی مودت کی تفسیر میں تو شامل، والعصر کبھی سورہ تیرے نام سے
से जिंदा है। शब्बीर ये सब दुनिया अहदे नबवी अलवी दौरे हसनी के बाद इस्लाम तने बेजान 61 हिजरी के बाद तेरे नाम से जिंदा था तेरे नाम से जिंदा है शब्बीर सब दुनिया। बैत भी न ले पाया सर भी न झुका पाया जालिम को किया रुसवा सरवर ने सरे नजा कुरान दिया आका तेरे नाम से जिंदा है। अल्लाह कभी कलमा तेरे नाम से जिंदा है ये दीन मुहम्मद का Now for the instructor, I would like to invite Muhammad Ali from our stage and present us from Muhammad Ali and Muhammad Salawat. Allahumma salli ala Muhammad wa ali Muhammad. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق الصلاة والسلام على أشرف الأنبياء المرسلين خاتم النبيين سيدنا ونبينا ومولانا بالقاسم المصطفى محمد اللهم صل على محمد وآل محمد وبآله الطيبين الطاهرين المعصومين المظلومين الذين أذهب لهم عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وآل محمد نعرة تكبير الله أكبر نعرة رسالة يا رسول الله هادي يا أمي محمد وآل محمد بلد سلامات اللهم صل على محمد وآل محمد رب اشرح لي صدري ويسر لي أمري واهلل عقدة من لساني يفقه قولي أما بعد فقد قال الله تبارك وتعالى في محكم كتاب المجيد وفرقان الحميد بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون اللهم صل على محمد وآل محمد. I begin in the name of Allah, the most beneficent, the most merciful. All praises belongs to Allah, the master of the universe. Respected Maulana, my elders, brothers and sisters in Islam, Assalamu alaikum jami'an wa rahmatullahi wa barakatuh. Since I have started on Thursday, tonight is my fifth majlis and inshallah my last majlis this Muharram. I would like to take an opportunity to thank the Nottingham Jamaat to have honored me and considered me worthy enough
to do the zikr of Ahlul Bayt.